جغلان قربان سلام، امیدوارم هر جا که ایسه‌یید خوب و خوش و سلامت بیبید. بیشیم با هم ایتأ مربای هویج چأکونیم که شکرک نزنه. اول هویجانه بوشورید، بعد قشنگ پوست بیگیرید. هویج قشنگ رنده کنیم. رنده‌ی درشت یا ریز ده به سلیقه‌ی خودتانه. من از رنده‌ی درشت استفاده بوکودم. وقتی همه‌ی هویجان رنده بوکودیم، به ازای 1.5 کیلو هویج، 1 کیلو شکر نیاز داریم و 1 لیتر آب. ایتأ لایه هویج رنده شده، ایتأ لایه شکر دوکنید. وقتی لایه به لایه ا کار انجام بدهید، آب بهش اضافه کنید. نکته‌ی مهم انه کی شیمی مربا اگر خوأیید شکرک نزنه، باید بهش جوهر لیمو همین ابتدای پخت اضافه کنید. یه 2 ساعت زمان بره تا مربا آماده به. در انتها بهش پودر هل یا وانیل اضافه کنید. وقتی به ان غلظت برسه، آماده. بعد از اینکه مربا خنک بوسته، تنید ظرف دوکنید. انم از امی مربای هویج با خامه‌ی صبحانه و گردو نوش جان بکنید.